دوستی ءِ بے امیتی ءِ زرا درکپتوں، موتک ساہے زور۔ چارت منی قوم، منی چک نماسگ، ما تصور بھی نہ کتا کہ انچو فارورڈ، انچو اسپیڈ و انچو ٹیکنالوجی ءَ را استعمال کن۔ ما یک وابے بوتا کہ یک روچے بیا مئے قوم ترقی بکن۔ آ روچے منی ہیال ءَ مئے وابے گندگ ءَ، منی تصورے بوتا، یک وابے بوتا، آ مروچی روچا پورا بوتا۔ 17 نومبر 2018، آرٹس کونسل کراچی ءَ۔ کراچی ءَ۔ جی ہو، جی ہو۔ مئے واجہ وشبہتی ات کہ تو اے مراگش ءِ براہ ات ئے، تو قاضی صاحب، بیدار صاحب، شمئے وڑیں ہستی، پرچا کہ اے لبزانکی مراگشے ات۔ اے لبزانکی مراگش ءَ شمئے بوگ باز ضروری ات۔ ما منتوار ایں ذاتی صورت ءَ کہ تو اے وتی کماشی پیراں سالی ءَ انچو زحمت کش ئے تو اتکے۔ شما منا بچار، تو منا درست نہ۔ ظفر، نزاناں تئی امروز چون گوزیت باریں۔ ظفر نزاناں تئی امروز چون گوزیت باریں۔ مدام نشتگ و نازینک چارے شررنگ۔ مدام نشتگ و نازینک شررنگ۔ چارے شررنگ۔ چارے شررنگ۔ واہ، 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 واہ۔ زبردست۔ نوں آ روچی کہ انچو شار شررنگ یک جاگہ تا جمع بوتا، گڑا منی خوش نصیبی کہ ما وتا رسین و ہمے شار شررنگ ساڑاتا۔ مرچی منا زندگی ءَ دگہ کارے نہ بوتا۔ من چارے درست شار شررنگ میں جمع آں۔ بلے اب مستریں شررنگ تو ات ئے اودا قاضی ءَ، بیدار صاحب ءَ۔ من چارے کہ مرچی وہ استاد نورل ات، استاد اختر چنال ات، رحیم بخش ناز ات۔ اے شررنگ شما ات، اے دیوان شررنگ بوجا۔ منی تصور تہا شررنگ شررنگ ہما انت کہ شریں کار کنت۔ یک شریں پینٹنگے اڈ کنت، آ شررنگ۔ یک شریں غزلے نبشتہ کنت، آ شررنگ۔ یکے وشیں سازے جنت، آ شررنگے۔ یکے آرٹیکلے لکھی، یکے ناولے لکھی۔ بلے آ چیز تکنیکی ءُ شریں کارے کنت۔ منی تصور ءَ شررنگ ہما انت۔ ما وتی زندگی ءَ ہمے تمامیں ہمیشی تہا گوازینتگ، من نشتگ ءُ شارے شررنگ نازینتگ۔ ءُ یک انچو من تصور بھی نہ کتگ، انچو لائقیں، انچو وانندگیں، ءُ انچو مزنیں مزنیں مردم کہ آیانی تعلق گوں فائن آرٹ ءَ انت، آتکاں اودا اے دیوان ءَ۔ ما انچو کوالیفائیڈ، انچو تعلیم یافتہ ءُ انچو وانندہ بنیگا ہچ محفل ءَ، ہچ دیوان ءَ جاگہ نہ دیست۔ پوری ءَ۔ پوری ءَ یکیں جاگہ من دیست۔ آرتی بلاہیں دیوانے، باز شریں دیوانے۔ من وتی زندگ بوتاں پدا۔ پرچہ منی گرانمزنیں جنک بھی سنگینی اودا موجود اتنت، منی ورنائیں بچ، منی نماسگ درو اودا موجود اتنت۔ من چارے نا نی، اے جلگی نہیں، اے رو دیما، ایشانی کس داشت نہ کنت۔ من انچیں ہمتے منی دل توکا پیدا بو، انچیں حوصلہ منی دل توکا پیدا بو کہ جستا نہ کنے۔ منی یک وابے بوتگ، چہ پیسر بوتگ، مانا لبزانکی دیوان بوتگاں کراچی ءَ۔ ما زیادہ ہمیشہ یک مشاعرہ کتا۔ نی ما چہ بنگیج ءَ چہ کم رند ما آوار کرتگاں گڑا۔ اے زمانگ ءَ کہ کراچی ءَ زمانہ بلوچی چاپ بیت، ما ہمے دور ءَ چہ، اے دور ءَ ما نیشنل انفارمیشن ڈپارٹمنٹ ءَ۔ سال کجام بوت؟